تۈركىيە ئىيى پارتىيەسى ئەنقەرەدە كىشىلىك ھوقۇق ۋە شەرقىي تۈركىستان تېمىسىدا يىغىن ئۆتكۈزدى. يىغىندا سۆز قىلغان پارتىيە رەئىسى مەرال ئاكشەنەر خانىم ئۇيغۇرلار ھەققىدە تەييارلانغان 101 بەتلىك دوكلاتنى تونۇشتۇردى. مەلۇم بولۇشىچە، بۇ دوكلات جازا لاگېرلىرىنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغانلار بىلەن ئېلىپ بېرىلغان سۆھبەت ۋە مۇتەخەسسىسلەرنىڭ پىكىرلىرىگە ئاساسەن تەييارلانغان. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقىنى پاش قىلغان بۇ دوكلات ئۇيغۇرچە، تۈركچە، ئىنگلىزچە ۋە خىتايچە تۆت خىل تىلدا ئېلان قىلىنغان. خىتايغا قارشى ئىقتىسادىي ھەمكارلىقنى كۈچەيتىش ئۈچۈن شەرقىي جەنۇبىي ئاسىيادا زىيارەتتە بولغان ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن خىتاينى نىشانلىغان سۆزلەرنى قىلدى. زىيارەتنىڭ تۇنجى بېكىتى بولغان ھىندونېزىيەنىڭ پايتەختى جاكارتادا ئۇچرىشىشلاردا بولغان بلىنكېن بۇ يەردە قىلغان سۆزىدە خىتاينى تاجاۋۇزچىلىقىنى توختىتىشقا چاقىردى. بلىنكېن ۋاشىنگتوننىڭ رايوندىكى ئىتتىپاقداشلىرى بىلەن داۋاملىق ھەمكارلىشىدىغانلىقىنى بايان قىلىپ، بىز بۇ يەردىكى شېرىكلىرىمىز بىلەن پىرىنسىپ ئاساسىدا تەرتىپنى داۋاملىق قوغدايمىز. رايوندىكى دۆلەتلەر ئۆز يولىنى تاللاش ھوقۇقىغا ئىگە بولۇشى كېرەك. بېيجىڭنىڭ بۇ رايوندىكى تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرى مەسىلە پەيدا قىلماقتا، دېدى. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ پارلامېنتقا سۇنغان خامچوت دوكلاتىدا خىتاينىڭ 2025-يىلغىچە تەيۋەنگە تاجاۋۇزچىلىق قىلىشى مۇمكىنلىقى ئوتتۇرىغا قويۇلغان. تەيۋەن تاراتقۇلىرىدىكى خەۋەرلەرگە قارىغاندا، ھۆججەتتە يەنە خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسىنىڭ تاجاۋۇزچىلىققا تەييارلىق قىلىشنىڭ يېتەرلىك ئەمەسلىكى ۋە قولىدا يېتەرلىك پاراخوتى يوقلۇقى كۆرسىتىلگەن. ئەنگلىيەدە پارلامېنت خىتاي كورونا ۋىرۇسىنىڭ تېز تارقىلىۋاتقان ئومىكرون تۈرىگە قارشى تۇرۇشنىڭ بىر قىسمى سۈپىتىدە ۋاكسىنىلاش پاسپورتىنى ئۆز ئىچىگە ئالغان بىر قاتار چەكلىمىلەرنى ئۆز ئىچىگە ئالغان بەلگىلىمىنى تەستىقلىدى. ئەزەربەيجان پىرېزىدېنتى ئالىيېۋ ۋە ئەرمېنىيە باش مىنىستىرى پاشىنيان ياۋروپا كېڭىشىنىڭ رەئىسى مىشېل بىلەن ئۈچ تەرەپلىك سۆھبەت ئۆتكۈزدى. يىغىن 2 سائەتتىن كۆپرەك داۋاملاشتى. ئالىيېۋ بىلەن پاشىنيان ئىلگىرى رۇسىيەنىڭ سوچى شەھىرىدە رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن ئۆتكۈزگەن ئۈچ تەرەپلىك ئۇچرىشىشتا كۆرۈشكەنىدى. بېلگىيە باش مىنىستىرى ئالېكساندىر دېكرو 14-دېكابىر سەيشەنبە كۈنى بېلگىيەنىڭ بېيجىڭ قىشلىق ئولىمپىكىغا ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى ئەۋەتمەيدىغانلىقىنى ئېيتتى. بۇنىڭ بىلەن بېلگىيە ئۇيغۇر قىرغىنچىلىقى سەۋەبلىك بېيجىڭ قىشلىق ئولىمپىكىنى دىپلوماتىك بايقۇت قىلغان ئامېرىكا، كانادا، ئەنگلىيە ۋە ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ سېپىگە قوشۇلدى. خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى ۋە باشقا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرى سەۋەبلىك بېيجىڭ قىشلىق ئولىمپىكىنى دىپلوماتىك بايقۇت قىلغان دۆلەتلەرنىڭ سانى ئاشماقتا.